آواز تو ٹھیک ہے نا حافظ؟ رنگیل ٻیڑی دی خیر ہووی۔ میں آپ ݙٹھا ہے رات ساری، اے چندر چوݙی دا تھیندا پاڳل۔ ݙے پوہ دی سردی دے نال بھیڑی، تے نال ٻیڑی دے کھیݙدا رہ ڳئے۔ چوکیدار اے چندر تیݙا یا ٻیا فتور ہے۔ ٻیا فتور ہے تے کیا قصور ہے؟ میݙی بدی یار رقیب دھرتی تے ٻہوں عذاب ہے۔ رقیب بھاویں ایاݨا ہووے، سیاݨا بھاویں مہاݨا ہووے، رقیب دھرتی تے ٻہوں عذاب ہے۔ تیݙے سر دے اے وال سانول، ول ولو ول کمال سانول، ڈھیر میݙی مجال سانول، مشکی نانگے کوں ٹال سانول۔ اے چندر چہرے تے لیٹ پوندن، میں جی نی سڳدا۔ اے چندر چہرے تے لیٹ پوندن، میں جی نی سڳدا۔ رقیب دھرتی تے ٻہوں عذاب ہے۔ سویر ݙینہیں توں ݙیہدا پیاں، اے بھولا بھالا، اے عقلوں ڳالھا، رخ تیݙے تے تل کالا، ݙینہہ رات پک پئے بوا دا پتر اے۔ ہیں؟ رخ تیݙے تے تل کالا۔ سویر ݙینہیں توں ݙیہدا پیاں، اے بھولا بھالا، اے عقلوں ڳالھا، رخ تیݙے تے تل کالا، ݙینہہ رات پک پئے بوا دا پتر اے۔ رقیب دھرتی تے ٻہوں عذاب ہے۔ تاں لال چنی کوں سر تے چاڑھے، تاں لال چنی کوں سر تے چاڑھے۔ اے منہ لکیندی اے تیݙا میں توں، پہاج کنجری پڑیندی کیوں نئیں؟ تاں لال چنی کوں سر تے چاڑھے۔ اے منہ لکیندی اے تیݙا میں توں، پہاج کنجری پڑیندی کیوں نئیں؟ کتھوں ٻدھئی ٻدھیندی پئی اے؟ پتر لوکیں دے ہن روز کھیݙݨ ویندے۔ پتر لوکیں دے ہن روز کھیݙݨ ویندے۔ میکوں بیرے کھاݨ دا توں کیوں آہدی ایں؟ نال سینگے نوھی میکوں کھیݙݨ ݙیندی۔ ماء مترائی تاں نوھی۔ نال سینگے نوھی میکوں کھیݙݨ ݙیندی۔ ماء مترائی تاں نوھی۔ سݨ ایہا ڳالھ ماء، روندیں آکھیے ولا، میݙا ہاں نہ ݙکھا، تیݙی سکی ہاں ماء، وقت ݙتے خدا، اٹھی ہوٹل تے ونڄ۔ پتر آکھیے ولا، نمی ویندا بھلا، گاہک آہدن میکوں بھا حقے تے رکھ۔ میں نکڑا جو ہاں، بھا چٻدی نہیں، ہتھ سڑدن میݙے۔ میں روندا جو ہاں، گاہک دڑکے ݙیندن، میکوں جھڑکاں ݙیندن۔ گاہک آہدن میکوں بھا حقے تے رکھ، میں نکڑا جو ہاں، بھا چٻدی نہیں۔ ہتھ سڑدن میݙے، میں روندا جو ہاں، گاہک دڑکے ݙیندن، میکوں جھڑکاں ݙیندن۔ سݨ ایہا ڳالھ ماء، روندیں آکھیے ولا، شالا مر ونڄیں ماء، شالا مر ونڄیں ماء۔ توں اپݨے روزے نمازاں ݙیہدی، توں اپݨے روزے نمازاں ݙیہدی، او ݙیہدے نیت خیال ݙیہدے۔ او صرف ہو ہو نی ݙیہدا تیݙی، تے چال لوکیں دے نال ݙیہدے۔ توں تسبیح اپݨی کوں ڳݨدی ݙیہدی، توں تسبیح اپݨی کوں ڳݨدی ݙیہدی، او ݙیہدے جھمر دھمال ݙیہدے۔ توں بانگ نہ ݙے نی رات ودھدی، توں بانگ نہ ݙے نئیں رات ودھدی، او عشق ݙیہدے، بلال ݙیہدے۔ توں بانگ نہ ݙے نئیں رات ودھدی، نئیں رات ودھدی، او عشق ݙیہدے، او عشق ݙیہدے، بلال۔ بلال ݙیہدے۔ او پینگھے گھندے، او ٻاہیں گھندے، انہاں دے صبر کمال ݙیہدے۔ پا جبے قبے بہشت تیار ہو، ٻتھاڑ ݙیہدے، اعمال ݙیہدے۔ ٻتھاڑ ݙیہدے، اعمال ݙیہدے۔ پا جبے قبے بہشت تیار ہو، ٻتھاڑ ݙیہدے، اعمال ݙیہدے۔ سدا ہے سݨدا او در تیݙے تے، سدا ہے سݨدا او در تیݙے تے، سدا ہے سݨدا او در تیݙے تے، تے ہتھ ٻدھے سوال ݙیہدے۔ تہوں تاں تیں توں قرض منگے، تہوں تاں تیں توں قرض منگے، یتیم روندے او ٻال ݙیہدے۔ غضب پٹھیندے اوں سلطنت تے، غضب پٹھیندے اوں سلطنت تے، جتھاں کوئی روندے بے حال ݙیہدے۔ بھیڑی ݙیݨی ہے جو سمجھدا، بھیڑی ݙیݨی ہے جو سمجھدا، ݙینہہ برا آخر انجام ہیسی۔ دھی دا حصہ جو کھا تے ٻیٹھے، نماز منہ دی لغام ہیسی۔ ہاں، حافظ صاحب، اعلیٰ شاعر ہے۔ او رؤف لنڈ او ٻیٹھی۔ بہت شاندار سئیں۔ او ٻیٹھی رؤف لنڈ۔ حافظ گلاب فیاض صاحب اپݨا خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔ میں ہݨ ایہو ہے نا التماس کریساں ساݙی وسوں دے سوہݨے شاعر رؤف لنڈ ہے۔ سئیں فیاض زاہد گبول، فیاض زاہد گبول کوں آوݨ تے اپݨا کلام پیش کرے۔ سارے دوستیں کوں سلام سائیں۔ توجہ فرمیسو۔ اے کاش اگر میݙے وس ہوندا، اے کاش اگر میݙے وس ہوندا، میں دیس دے سیت سنوار ݙیندا۔ ہر ظالم جابر بندے کوں میں ڳچی گھٹ تے مار ݙیندا۔ اے کاش اگر میݙے وس ہوندا، اے کاش اگر میݙے وس ہوندا، ہتھ کڈھ گھندا میں چوریں دے، منہ بھن ݙیندا منہ زوریں دے۔ ہر ظالم نال وی جنگ ہوندی، میں ہر پردھان دے ڳل لڳدا، ہر ہک بے ایمان دے ڳل لڳدا، ڳل لڳدا سچ سݨوا گھندا، ہر گنڈرے خان دے ڳل لڳدا، ہر تاجر نال حساب ہوندا، زر کھس گھندا زرداریں توں۔ ول ݙیکھ ضرورت مند کوئی، اوندی ساری غرض مٹا ݙیندا۔ اے کاش اگر میݙے وس ہوندا، اے کاش اگر میݙے وس ہوندا۔ جیندے کول کمائی ہے مفلس دی، جیندے کول ہزاراں ایکڑ ہن، کوئی بے گھر ݙیکھ تے دھرتی تے، اونکوں مرلے نال ونڈا ݙیندا۔ اے کاش اگر میݙے وس ہوندا، اے کاش اگر میݙے وس ہوندا۔ بدمست شرابی کئی ہووے، ہر حال خرابی کئی ہووے، ہر شہر توں ڳول تے کئی مجرم، کہیں اچی جا ٹنگوا ݙیندا۔ اے کاش اگر میݙے وس ہوندا، اے کاش اگر میݙے وس ہوندا۔ آخری بند، توجہ۔ ہر اُچ توں گھن تے لاری تئیں، ایں زاہد خان دی شاہی تئیں، اوندے ہر بے ایمان سپاہی تئیں، ہر رشوت خور دے دفتر کوں میں ونڄ تے بھاہیں لا ݙیندا۔ اے کاش اگر میݙے وس ہوندا، اے کاش اگر میݙے وس ہوندا۔ مہربانی۔ ساݙے ایں پروگرام وچ سئیں ملک احسان عمران ارائیں صاحب، پیپلز پارٹی دے رہنما، ساݙے درمیان سئیں ظہور دھریجہ صاحب، سرائیکی تحریک دے سیاسی اڳواݨ اپݨے دوستاں نال تشریف گھن آئن۔ اساں انہیں کوں خوش آمدید آہدوں۔ دوستو، اتھاں کتابیں دے سٹال وی موجود ہن۔ سئیں نذیر لغاری صاحب دیاں ݙو نویاں کتاباں، جیندے وچ ہک ناول وساخ تے ولو وطنیں دے ناں نال ݙو کتاباں اتھیں سٹال تے موجود ہن۔ دوست ادھی قیمت دے اتے اگر گھنݨ چاہون تاں گھن سڳدن۔ میں ہݨ التماس کریساں سئیں بلال جوہر صاحب کوں کہ آون تے اپݨا خوبصورت کلام پیش کرن۔ سئیں بلال جوہر صاحب۔ مہربانی سئیں۔ گھٹ کرساں۔ حضور مفتی صاحب دی حاضری۔ میں تاں بدکار ہاں، میں سیاہ کار ہاں۔ میں تاں بدکار ہاں، میں سیاہ کار ہاں، اپݨے کیتیاں اتے میں شرمسار ہاں۔ مختصر تھئی ہے میں توں عبادت تیݙی، تیݙی رحمت دا مولا طلبگار ہاں۔ مختصر تھئی ہے میں توں عبادت تیݙی، تیݙی رحمت دا مولا طلبگار ہاں۔ تیݙے در توݨی بے شک میں آ نی سڳیا، تیݙا بندہ تاں ہاں توڑے بیکار۔ تیݙے در توݨی بے شک میں آ نی سڳیا، تیݙا بندہ تاں ہاں توڑے بیکار ہاں۔ تیݙی خلقت کوں راضی کریندا وداں، تیݙی دھرتی تے اینجھا میں کردار ہاں۔ تیݙی خلقت کوں راضی کریندا وداں، تیݙی دھرتی تے اینجھا میں کردار ہاں۔ توڑے جوہر میں جینجھا گناہگار ہاں، تیکوں شہ رگ دے نیڑے سنڄاتی وداں۔ میݙے گھاٹے تے وادھے لکھیندے ٻیٹھن، تیݙے منشی نمونے تے چاتی وداں۔ مہربانی سئیں، مہربانی۔ کجھ شعر ہن میݙے اندر دے احساسات، کجھ میں بسم اللہ۔ اے جھمر کوں ذہن اچ رکھیسو تے میݙے شعر سݨسو، خاص طور تے اپݨے مرشد عاشق بزدار نظر تے قصبہ خان نظر توجہ کرسو۔ تے عباس سئیں بیٹھے، منظور کا میں نظر کرساں، توجہ فرمیسو۔ جو ڈھول اساکوں نہیں نچویندا، ساکوں کوئی نچویندے۔ ڈھول اساکوں نہیں نچویندا، ساکوں کوئی نچویندے۔ سکی کاٹھی سکا چمڑا اندروں کون پلیندے؟ مہربانی۔ سکی کاٹھی، مہربانی سئیں۔ ڈھول اساکوں نہیں نچویندا، ساکوں کوئی نچویندے۔ سکی کاٹھی سکا چمڑا اندروں کون پلیندے؟ دل دے اندر چپڑیاں وڄدن، کنیں دے وچ گھنگرو۔ دل دے اندر چپڑیاں وڄدن، کنیں دے وچ گھنگرو۔ رڳ رڳ ساݙی جھمر کھیݙے، تاڑیاں خون مریندے۔ رڳ رڳ ساݙی جھمر کھیݙے، تاڑیاں خون مریندے۔ اصل کہیں دے سونہے کینی، نہ کوئی ساݙا سونہاں۔ پڑ دے اندر کھڑ تے ساکوں ہکلاں کون مریندے؟ پڑ دے اندر کھڑ تے ساکوں ہکلاں کون مریندے؟ پیر ابھالے پھردے ویندن، پتہ کیڑھے پاسے۔ ساݙے نک اچ کہیں دی نتھ ہے، کہیں دے ہتھ اچ ݙیندے۔ ساݙے نک اچ کہیں دی نتھ ہے، کہیں دے ہتھ اچ ݙیندے۔ اور شعر سݨسو، وال ولھیکے کھاوݨ پئے ڳئے چیل دے آسے پاسے۔ وال ولھیکے کھاوݨ پئے ڳئے چیل دے آسے پاسے۔ کیڑھا جوڳی بین وڄا تے مشکی نانگ بلیندے۔ ہک شعر سݨسو، کھوپڑی ساݙی موت دا کھوہ ہے، سوچاں رقص کریندے۔ کھوپڑی ساݙی موت دا کھوہ ہے۔ سوچاں رقص کریندن، موٹر سائیکل وانگوں ساکوں کوئی چودھار گھمیندے۔ موٹر سائیکل وانگوں ساکوں کوئی چودھار گھمیندے۔ کوئی تاں جوہر آݨ ݙساوے اندر والیاں ڳالھیں۔ کوݨ قلندر من دے اندر روز دھمالاں پیندے۔ بلال جوہر صاحب اپݨا خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔ دوستو، ہک اناؤنسمنٹ ہے، 27 نومبر، 27 نومبر 2021 بروز ہفتہ شاکر مہروی سئیں دی یاد اچ سرائیکی محفل مشاعرہ کوٹلہ نصیر دے وچ جام فیاض احمد برڑہ دی میزبانی وچ 27 نومبر کوں سئیں۔ ڈاکٹر جمیل صاحب سٹیج تے تشریف گھن آون۔ ڈاکٹر جمیل صاحب۔ تاجر ہک ݙو صدیاں تاݨی، ملاں حاکم گدیاں تاݨی، عاشق نوری سال، دنیا پندھ پندھیڑو سئیاں، عاشق مال دا چھیڑو سئیاں، عاشق در در سال۔ راہ اپݨی دے ڈیریں اندروں، کہیں جا رکھی ٻیریں اندروں، عاشق نال ٻٻہال۔ شالا سکھ دی میندی لوویں، نہ کر جیویں جیویں ہوویں، عاشق نال سوال۔ ڳاوݨ والے دھن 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 دھن، کتھاں عاشق آندن چھݨ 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 چھݨ، عاشق آپ قوال۔ دلڑی نال دہائی کیں جوڑی، عاشق نال جدائی کیں جوڑی، عاشق صرف وصال۔ اظہر عشق دی عمراں دے وچ، سانجھی سر دی جھمراں دے وچ، عاشق ہے بھائیوال۔ دوستو، اڄ دے سارے مشاعرے دے وچ تساں سارے معزز لوک ہو، آئے ہو، تہاکوں خوش آمدید آہدوں۔ تے ٻہوں سارے دوست آئن ٻاہروں، پرے کنوں، دور دراز کنوں۔ انہیں دی وی اساں انہیں کوں آدر کریندوں، انہیں کوں سلام کریندوں۔ انہیں دے وچ کیڑھے کیڑھے ناں گھنوں، سارے۔